والسلام عليكم ورحمة الله وبركاته، يا مرحبا فيكم في القناة ويا أهلا وسهلا. صار لي كم يوم والله مش قادر أوقف إلا نلعب Devil May Cry. خلينا نحول Looks like I overslept. خلينا نحول السيف الجديد نجربه، شكله بيكون فنان. لحظة، ايوه احلى combo يسويه. عنده كومبوات عجيبة والله. صار لي كم يوم ما اقدر اوقف صراحة اللعبة، لكن اللعبة اللي كنت العبها يوم كنت تشوف graveyards يطلعون من الناس، ما اعرف ليش يوم شفت الصريح القبر او الضريح شيء ما اعرف شو اسمه، تذكرت لعبة مش قادر اتذكر اسمها. لورد ستوي. بصير فوق، انا شفت حبة فوق فلوس. هاي ستوي. ما يستوي الا من صوب ثاني، ارجع له لحظة. System ال engine مالهم على فكرة نفس engine Resident Evil. والله يضرب في دم. اوب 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 تركب يمكن تسكر درب الروح، استوى درب طالع فوق. شوفكم money money money. انا ابوي وين الاعداء؟ اطلعوا بسرعة. مكان يعني ما له اعداء. شوي غلط الكومبو لكن تعال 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 تعال. يبارك شوي حلو الضربة فيه، لكن اذا هذا قدرت اي في اس يسمونه اس ما يستوي اس. تعرفون شو بيستوي الحين؟ انا اقول لكم شو بيستوي، شكله بنطلع فوق وبيدقني مرة ثانية دايم. هذا اللي ابدعوا فيه اللعبة، انه كم مرة تقدر تروح تحت. ليش في تحت شيء هنا؟ اعطني عقب بننزل لهذا مش الحين. What a pain in the ass. Just gotta take it down. فنانة ال combat مال من غير سيف بعد، بكوس وصوت اوف. استوى مدمن دانتي انه يصير استووا مدمنين هاي كلهم يروحون فوق يندقون ويرجعون. اخاف يطرشون مرة ثانية البنات اللي كانوا وياه يصير نندق بعد. الحين شو قاعد اسوي انا؟ قاعد انزل هذا ولا شو قاعد اسوي؟ ها فلوس. شوف هالشغلة مهمة وايد، لازم تكون. سلام. هاي نرجع نفس المكان. خلينا نسير. اوه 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 عفوا. شو قاعد اسوي انا بالضبط الحين؟ شو قاعد انزل؟ لحظة. خلينا نحاول هذا الفلوس. سكلاته وايد غالية ترى، ربيت مغراهم. خل اسير دور. Okay اقول متى بتطلعون؟ تحويل استوى شوي شوي، يستوي اسهل كل شوي. بس انا احس ولا دانتي يطلعوا له ناس اقوى شوي. هني وين عدلناه صح؟ خلنا ضارب. ضرب من وين بالضبط هو؟ يهبلون هايل. وين اسير انا؟ هذا انا قويت حتى طب عبدك تليفون حق السهرة؟ ول اديدان ظلام طلع منه. هاي عيال امهم، هاي طلع عيالها. I'm sorry. عيالك بيسوون صور. اح Okay شوي. مصارينها كانت تطير هلوة عوزتني، لكن لا زلنا طالعين فوق، طالعين. Up we go, I suppose. Seems like the fastest route. ما حد انا حطيتك انا. Well, that's gonna collapse. What? وايد بطيء هذا، اشوفه فوق. انزل انزل انزل، اقول استريح. كل شوي طالع لي ربعك خليك. Combo، ايوه طير هو. اوف، خلي يخربون الاسبوع والتفال هذا. تعال تعال. الرياض تنزل من الصبح. استريح. أخذنا نحن بنفسجية قبل؟ ما أذكر والله. Can a guy get a break? I just woke up from a long ass nap. تو راقد شهر. بيتحطم بعد. تبى break بعد. توك راقد. بس اوه اوه وقت الضرابة. خلينا نشوف كم عندنا. 28,000 درع سبيد ما نبغى. ابى شو استعمل انا؟ مليون ستار. ايوه مشتري تم ماسك الواي على الشكل، والله شيء فنان كثير. لازم نفتح مجموعة سكلات، بس سكلاته غالية الخايس. هاي بتكون Y forward and Y. Okay هاي لا هاي ما تنفع. خلنا نتعلم skill جديد. Yep let's go. انا لقيت train بالغلط ترى. والله فنان. كويس. والله زين بنشتري. بعد ما بشتري. ناخذ ال shot مال هذا. والله هو شوفوا هو زين ومو زين، لأنه هذا أحسن شيء آخذه. خلنا آخذه خلاص. واخذ كارشتو، ما بستعمل هذاك ولا بستعمل هذا. استعملت الكلمة هني فبس. تعرفوا system 2 تضارب مع boss نعم ولد والدينا. Move next. عيبني ال shotgun ماله والله فنان. زين ول اعلاه اظني بيفتشر بيعات شيء. They're just gonna let me through. Boy, wouldn't that be the day. ما بيخلونك تمر، لا تحاول. اي بيطلع في الوجه. Is it Halloween already? Sparta. That costume looks a little big. I thought you had better taste than that. How about I take it in a little? يلا يا انجلو يعينك. هذا غشاش. خرب بيته. طيب انا جربت عليه كل شيء. انا اقول لازم ما اخليه يكمل هاي. Forgot how scary you are when you're mad. وياي حق السيف وانا ما قاعد اكمل ضده. اح بيشرد بيقعد يضرب بعيد الخايس. والله قاعد اتجنب كل شيء اقدر اتجنبه. كلكم تسولفون، كلكم تسولفون، ما حد منه فايده. تعال، لا مو شله تحتاج. العيال أخس. ها ها ها. ما في مستوى يا حبيبي. حصلها العيوز ببيته. Whoa, looks like I took in a little too much. You okay? I've been better. Dante, that demon is... Don't even think about it. Just rest. Dante! Take care of Trish for me. Dante, wait! لبسوها كل شيء وهقونه. Dante's left. Yes. And I don't think he can win. What was that demon, V? Where did it come from? Urizen is not a demon. I know that for a fact because I'm from the underworld. My God. What are you then? It doesn't matter. I'm a shadow of my former self who lost everything. I will tell you the story of my birth. أنا بعرف القصة. أها. بس في دانتي. اوكي هذا الشيطان مدري منو قطع في الدراجة. كفو. ايش في عندنا دراجة الحين؟ Suffering defeat after defeat, that man's body was reaching its limit, breaking down. But he couldn't die yet. The man had a job that must be done. To defeat his twin brother. Dante. Heavy chain that does freeze my bones. In order to defeat his younger brother, he could only do one thing with the crumbling flesh and feelings. He needed to separate man from devil with the strength of the Yamato. And eventually, the man became a true devil. Oof. Oof. I've tried to hold together my crumbling flesh with what little demonic power I have left, but I'm approaching my limit. In separating and regaining my human soul, I've realized the gravity of the crime I've committed. I've realized how important everything was. Everything I've thrown away in my pursuit of power. Is that why you went to find Dante? Yes, foolish. I thought that maybe he could change my, maybe fix, maybe right my wrong. Tell me. هو سوى هكذا. Was this fool before you, right? I'm not your mommy, V. You're a big boy. And you need to see this through. Dante's war. How's that for road rash? والله عجيب، اذا الحين بضارب الدراجه هاي الفيديو يقول الوضع صعب. المهم نشوفكم في الاخر الفيديو القادم. تعرفون هالشيء صح من شفت ال mission. مشكورين على المتابعه وعلى الدعم وعلى ال follows وعلى اللي نشوفكم جايين. So much, thank you.